بسم الله الرحمن الرحيم إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون أما بعد بارك الله فيكم. ئەڤروکە دێ بەحسێ هندەک مرۆڤا کەین بارك الله فيكم. ئەف مرۆڤە ژی ئەهلێ خودێنە. ئەف مرۆڤە بارك الله فيكم جەمع کریە ت ناڤ بەینا تەقوایێ دا و جەمع کریە و خرڤە کریە ت ناڤ بەینا عەمەلی دا و کار پێکرن ت عەمەلی دا بارك الله فيكم. هندیکە عەبدە و هندیکە مرۆڤێ بسڕمانە پلێت وانا وەکی ئێک نینن ت ئیمانێ دا، تەقوایێ دا، کار پێکرن ت ئیسلامێ دا وەکی ئێک نینن. هندەک مروڤ ژ هندەک مروڤا فەرقن بارک اللە فیکم. هندەک هەنە بارک اللە فیکم دگەل ڤان نڤێژا و ئەڤان ڕۆژیا گرینگیەکا گەلەکا مەزن و زۆر ت دەنە دلێ خو. ظاهرێ وانا سەرڤە و هەر وەسا ت ناڤا وانا دا و دلێ وانا دا وەکی ئێکن. ئیذەن سەرڤە و ش ناڤ دا ئەف مروڤە وەکی ئێکن. کا چاوا ئیهتیمامێ دەتە ظاهرێ خو و مەزهەرێ خو، هوسا ئیهتیمامێ و گرینگیێ دەتە دلێ خو ژی دا. ئیذەن موخالەفا ئێک و دو ناکەن، نە ظاهرێ وی و هەر وەسا نە باتنێ وی بارک اللە فیکم. لەوا ئەڤروکە ئەم دێ بەحسێ هندەک مروڤا کەین کو ئەف مروڤە ئاگر لسەر ڤان مروڤا حەرام بیتن بارک اللە فیکم. ئەو مروڤەنە ئەوێن دلێت وانا زەڵاڵ، ئەوێن دلێت وانا نەرم، ئەوێن سۆناهی، ئەوێن سەهل. ژبەر هندێ بارک اللە فیکم ئەو تشتێ ئینسانی داخلی بەهەشتێ دکەتن، تشتێ ژ خڕەکا پتر ئینسانی داخلی بەهەشتێ دکەتن یا ئێکێ تەقوا خودێ تەعالایە جل وعلا و یا دوێ حسن الخلقە، ئینسانی ڕەوشتەکێ بەرز هەبیتن د گۆتن و و کریارا دا. لەوا پلێت مرۆڤا وەکی ئێک نینن ت ڕەوشتی دا و ت ئەخلاقی دا. لەوا دڤێتن مرۆڤێ بسوڕمان کا چەوا گرینگیێ دەتە ئەڤێ نڤێژێ، ئەڤێ ڕۆژیێ، دڤێتن گرینگیێ بدەتە حسن الخلق و ڕەوشتەکێ تازە و بەرز هەبیتن ت ناڤ خەلکی دا. دا شوان مرۆڤا بیتن ئەوێن ئاگرێ جەهنەمێ ل سەر وانا حەرام بیتن. لەوا ئەڤروکە دێ بەحسێ هندەک سالۆخەتا کەین. ئەگەر کەسەکی ئەف سالۆخەتە ل دەف هەبن بلا شوکرا خودێ تەعالا بکەتن و غرور و عوجب وی نەگریتن و هەر تەڵەبێ ژ خودێ تەعالا بکەتن کو ئەف سالۆخەتە بمیننە ل دەف، ئەف سیفەتە بمیننە ل دەف حەتتا دگەهیتە خودێ تەعالا جل وعلا. ئەف سالۆخەتە هندەکن دێ بەحس کەین وە ئیلا گەلەکێت هەین کو ئینسانی حەرام کەن سەر ئاگرێ جەهنەمێ. بەلێ ئەم دێ بەحسێ ئڤرو کە هندەکا کەین بارک اللە فیکم. ئەو ژی حەدیثەکا گەلەکا بقەدرە و یا پیروزە بارک اللە فیکم. دڤێتن مروڤ گوهێ خو بدەتێ کا ئەو چ تشتە هوسا ئینسانی حەرام کەتن سەر ئاگری. لەوە دڤێتن ئینسانێ چاوانێ بیتن گرینگیێ بدەتە حسن الخلق ڕەوشتەکێ بەرز. لەوە کا چاوا یەعنی ئینسان یەعنی عەمەلێکێ ساڵح بکەتن و هەر وەسا ڕەوشتەکێ بەرز هەبیتن دێ بیتە سەبەبێ چ؟ دێ بیتە سەبەبێ هندێ خودێ تەعالا جل وعلا گونەهێت وی بغەفرینیتن و ژێ ببەتن. کا چاوا ڕوژ دەما ال بەفرێ دەتن ال ڤان چیایا تحەلینیتن ئا وسا ڕەوشتێ بەرز ژی ئینسانی هەبیتن ئا وسا گونەهێت مروڤی ژی مەحو دکەتن و و ژێت بەتن. ئەو حەدیثە ژی بارک اللە فیکم پێغەمبەری صلی اللە علیه وسلم گوتە صەحابە الا اخبرکم بمن یحرم علی النار وبمن تحرم علیه النار ئەرێ ئەز بوە بەحسێ هندەک مروڤا نەکەم ئەو مروڤێن ئاگر حەرام بیتن سەر وانا و ئەو سەر ئاگری حەرام بن بیمەعنا حەرام بوو لسەر وی ئاگر داخلی ئاگری نابیتن ئەو مروڤە کینە بارک اللە فیکم کل قریب هین لین سهل یێ قەریبە یێ هەینە یێ لەینە یێ سەهلە یێ قەریبە ژ خەلکیێ دیر نینە یێ نێزیکی خەلکیە حەتتا دەما تەعاملەکێ دا شولەکی دا ئێک دێ بێژتێ فلان کەس یێ چەوانەیە دێ بێت باوەر بکە گەلەکێ نێزیکە گەلەکێ قەریبە گەلەکێ بسۆناهیە گەلەکێ بسەهلە مش وی نەرم و حەلیمتر نەدیتینە ئا ئەڤەیە. هذا هو مختصر یێ بابەتی کورتیە بابەت مروڤەکێ قەریبە یێ نێزیکی خەلکیە تەعاملا خو دات ئەخلاقێ خو دات ڕەوشتێ خو دا حەتتا ئبتیساما وی گڕ نژینا وی تو دێ بینی هەما یێ نێزیکی خەلکیە ئەبەدەن حەتتا وەختێ تێتن سڵاڤ دکەتن ئەگەر ناڤبەینا تە و وی دا چ هند تەواسڵ ژی نەبیتن وەختێ تێتە دەستێ تە خو تو دێ بێژی ئەڤە تەت نیاسیتن تو دێ بێژ مینی عەجب گرتی ئەرێ ما فلان کەس من نیاسیتن ئان نە نە یێ قەریبە یێ نێزیکە نە خو مەزن دکەت نە تەکەبور دەف هەیە نە خو مەزناهی دەف هەیە یەعنی بمەعنا یێ نێزیکە بارک اللە فیکم یێ خالا دوێ ژ پشتی قەریبیێ یێ هەینە یێ سەهلە تەعاملا خو. xwe de, di axiftina xwe de, şolê xwe de, li dewama xwe de wisa yê nerm û helîm e. Bi me'na xwe eger meselen ev mirov e êk bihêtin meselen kiçekê ji mala wan a bibetin, tu dê bînî wisa yê bi sonahî ye dê sehkete exlaqê wî, madem xudan exlaq e, madem yê bi rewişt e, madem dîn def heye, madem yê nivêşker e, ebeden na hin pisyar naketin, dê pisyara mala wî ketin, eger zanî hin tefasîla li dîf naçît. Re'sen dê bijtê bila bes xwe bigire da ez sehkemê yê bi sonahî ye, ne didete paş, yê heyyin e. Yê leyyin e, yanî yê nerm e, yê helîm e, teamula xwe de, axiftina xwe de. Eve, eve hindek ji wan mirovan e, evêt ehlê beheştê ha, evêt agir ser wan e heram bîtin. Qerîb e, leyyin e, sehl e, yê bi sehl e, yê bi sonahî ye. Wextê hukmî di navbeyna dua de diketin, wisa yê bi sonahî ye. Wextê kirîn û firotinê de tiştekî dê firoşîtin, tu dê bînî, dê yek biştê filan tişt çendê ye, dê biştê bi hindê ye, dê biştê hema bi. Ebeden. Hindek cara dibîtin rib'a wî yan jî 500 eka wî yan jî tiştek li dîv bihêt, dîv biçîtin. Tu dê bînî ne ew e ku hema heqê xwe dîv xelkî hema berde ne. Bes hindek cara wucûh hat niyasîtin ev mirov. Hema dê biştê here dirist. Gelek cara tu dê bêjî gel vê diristahî jî dê çi bêjtê? Bo me dua jî bike. Bî me'na yê bi sehl e, yê bi sonahî ye. Lewma barakellahu fîkum Xwedê Teala rehmê bi van mirova jî dibetin ha. Ev ê tosa. Rahîmallahu mri'en semhen îza ba'a we îza îştera we îza qada. Xwedê Teala rehmê bi wî mirovî bibetin. Ew ê çawa ye? Yê semh. Yê bi sonahî ye, yê bi sehl e, teamula xwe de, dema dikirîtin, dema difiroşîtin, dema hukmî navbeyna xelkî de diketin. Yanî hindek cara xelkek ji dîr vî mirovî diînîtin, biştê ka were sulhê di navbeyna du mirova de bike, du eşaîra, du qebîla de bike, du binamala de bike. Re'sen subhanallah dihêtin hind te'eqîda û wekî dibêjin girêka naêxtê. Hema dihête di nav şolê de subhanallah dê ev du binamala dê pêk hên. Hindî hind yê bi sonahî ye. Ne ew e tiştî ji dev xwe dibêjîtin ev mirovê xwe bi sehl û bi sonahî. Bîtin axiftineka ciwan bêjîtin, bîtin hedîsekê bêjîtin ya sehîh bît ya dirist bîtin, belê qebûla xwe ya heyî. Yê bi sehl e yê bi sonahî ye. Yê bi sehl e yê bi sonahî ye di nav mala xwe de, gel xêzana xwe, gel eyalê xwe, gel keçê xwe. Yê bi serhel e, yê bi nerm e, yê helîm e. Nabêjîtin îlle divêtin axiftina min bîtin, îlle divêtin ya min bîtin. Yê wisa nîne. Nerm û helîm e digel xelkî jî. Ebeden xelkek derheqê wî de çi biketin, tu dê bînî wisa yê bi sonahî ye, wisa yê nerm û helîm e, yê bi sehl e. Daîmen yê bi efû û bi lêborîn e ev mirov. Lewa barakallahu fîkum ya fere mirovê bisurman evan sal û xeta li dev xwe peyda biketin û xeyrî vana jî da bigehîte Rebbil Alemînî celle we ala xudan riyekê spî. Lewa li dumahîkê dua me ji Xwedê Teala celle we ala ew e ku Rebbil Alemîn celle we ala evan sal û xeta li dev me peyda beket biketin el qerîb el heyyin el leyyin es sehl hâzâ we sallallahu we sellem ala nebiyyina Muhammed we cezakumullahu xeyral cezâ.